جلدي ڪر مولوي صاحب، نڪاح پڙهائي وٺ، ايمرجنسي نڪاح۔ هيڏي ڏسي نٿو، ڪنوار کي هڪ ته ڪنوار جو پنهنجو جوڙو ئي ناهي پاتل، مڙئي هن کي به اجرڪ ٽوپي اوڍاري وٺي ڇوري کي مڙئي گهوٽ ڪيو آ۔ جلدي ڪر، بسم الله ڪر، بسم الله ڪر۔ بابا، شروع ڪيون؟ ولا ڇا شروع ڪندي؟ نڪاح شروع ڪر۔ بابا جي۔ بابا، ڌيان ڏي، هيڏي پڙهه، بسم الله الرحمن الرحيم۔ بسم الله الرحمن الرحيم۔ پڙهي ويو۔ الحمد لله۔ ڇورا۔ الحمد لله۔ بابا، جيڪو مان چوندو اچان، تون به چوندو اچ۔ اهو ئي ته چوان ٿو نه استاد۔ چئو، بسم الله الرحمن الرحيم۔ اهو ئي ته چيم نه هاڻي۔ اڳ ۾ چيائين، اڳ ۾ توهان چيس چيائين۔ اڙي بابا، هل اڳتي پڙهه ڀلا، الحمد لله رب العالمين۔ اهو به پڙهي ويم۔ ڏس، تون ساڳي چئو۔ اچي ئي ڪجهه ڪونه ٿو۔ اڙي اچيس ٿو، ماشاءالله اچيس ٿو۔ شادي ڪرڻ هليو آ مت پئي۔ چپ ڪر، وسري ويندس۔ هل ڀلا، گودڙي the Muhammad Ghulam جي۔ ڌڪ هڻيس پويان بابا، ساهه منجهي ويس۔ او هو گهڻو ڏنو اٿس؟ هو ڇا؟ او او حق مهر۔ حق مهر اهو۔ حق مهر۔ ها۔ ٻه تولا سون۔ ٻه تولا سون عيوض شريعت محمدي موجب۔ توکي قبول آ؟ قبول آ سائين۔ قبول آ؟ جي سائين۔ قبول هو ته ڪري وٺان ڪو ٿو، تون ڇو ٿيو ٿي ملاء؟ اڙي ڀاڄا، اڳتي هل۔ منهنجو نڪاح ڪامياب ٿو ٿئي نه۔ هائو هائو بابا، همٿ ڪر نه۔ بابا، گودڙي ڌيء گودڙي محمد غلام، او ڇا چئي؟ حق مهر۔ حق مهر۔ حق مهر 2 تولا سون، توکي قبول آ؟ قبول آ۔ توکي قبول آ؟ قبول آ۔ هن کي قبول آ۔ باقي ڄڻ هي نه ته باقي تون قبول ڪر نه، گهوٽ هو آ ته قبول اهو ئي ڪندو نه۔ بابا، ٽي دفعا پڇبو آ، ٽي دفعا، ٻه دفعا ٿو پڇي۔ ٽيون دفعو بابا هاڻي ڪونهي، هي لڳي ته بابا هڪڙو دفعو، بابا هڪڙو دفعو، بابا گودڙي ڌيء غلام، غلام ني غلام۔ ها، غلام غلام۔ هو ڇا؟ غلام۔ هو ته چئي ڌيء۔ حق مهر 2 تولا، 2 تولا نه بابا، 2 تولا، توکي قبول آ؟ قبول آ۔ او مولا، او مولا، سون کو اڳي به هل، اڳي به هل، اڃا چڙو حق مهر 2 تولا سون، سون کي ڇڏ، اڳي هل۔ بابا، هي نه مڙندو، ٽيٽي کڻي آ۔ هي نه مڙندو، هن کي مارڻو پوندو۔ بي بابا، تڪڙ نه ڪر، تڪڙ نه ڪر، جيل ويندين ته شادي ڪير ڪندو؟ ته تون نڪاح ته پڙهاء نه بابا، جان ڇڏاء۔ بابا، هاڻي وري هن جو وارو آ نه بابا۔ بابا، لمرو پٽ محمد فقير۔ بابا، هي لمرو سان شادي ٿو ڪرائين؟ لمرو۔ هاڻي پهريون نه ٻڌائي ته لمرو به آهي۔ باقي هاڻي ڇا لمرو ته هاڻي لمرو۔ بابا، نالو ته ٻيو اٿس، اهو پيار مون پي ڇڏيندو ته۔ نڪاح ۾ ته اصل نالو وٺبو آهي۔ اصل نالو چئو نه۔ اصل نالو ڇا ٿي پٽ؟ فرمان۔ چمڙو۔ نا فرمان عرف لمرو۔ چئي ٿو لمرو، پٽ چئي ٿو فرمان، ڪنهن جي ٻڌئون؟ ابا۔ لمرو تخلص اٿس، وڏو شاعر هيو، ان ڪري شاعر لمرو هڪڙو تخلص۔ مائي صاحبه۔ تنهنجو آهي يا نه؟ منهنجو نه آهي ته باقي جا پاڙي وارن جو آهي يا؟ اڙي نالو ئي نٿو اچيس نه۔ اڙي اٿس نالو نا فرمان۔ ها بس۔ چپ چپ، مائي صاحبه، نڪاح ڪري جان ڇڏائي، ڪير به انگڙو هجي، پنگڙو هجي، ٽگڙو هجي۔ ها، نا فرمان عرف لمرو پٽ محمد فقير، توکي نڪاح ۾ قبول آ؟ اڙي پري ته ٿي۔ هيئن ڪري ڇو ڪئي قبول؟ قبول آ نه؟ هل اڳتي هلايون ٿا ڪم کي۔ تون زبان کي ڏس، ڪنڌ کي نه ڏس نه، زبان سان قبول ٿي۔ بابا، نا فرمان عرف لمرو پٽ محمد فقير، توکي حق نڪاح ۾ قبول آ؟ ناهي قبول، ناهي قبول۔ قبول آ، ڪنڌ کي ڏس نه۔ ها، ڪنڌ کي، ڪنڌ کي ڏس، زبان کي نه ڏس، زبان سان ماڻهو ڦري ويندو۔ بابا ٺيڪ آ، ٺيڪ بابا۔ نا فرمان عرف لمرو پٽ محمد فقير، توکي حق نڪاح ڪري ڏيون ٿا، توکي قبول آ؟ اڙي تون ته نه ڳالهاء، 6 لک روپيه ورتا ٿي. وياجي. ڇا ڪيون قبول؟ پئسا ورتا اٿئي؟ ها. بس بس. قبول آ. قبول آ. قبول آ. بابا مبارڪ. مبارڪ. ها، ها. مبارڪ ابا، مبارڪ ٿي. خير مبارڪ. مبارڪ. پئسا. پئسا ڇا جا؟ نڪاح ٿي ويو. 6 لک. 6 لک. بابا، 6 لک وڏي رقم آ. پهريون مولوي صاحب کي هديو ڏيو. هديو؟ نڪاح جو هديو. هديو ڏيڻ اسان بند ڪري ڇڏيو. خدا ڪارڻ نڪاح ٿو پڙهائين يا پئسا؟ هي ڇا ڀلا روزي آ، ڌنڌو آ، ڇا آهي؟ اسان ڪڏهن جنازو ئي مفت ۾ نه پڙهيو آ. ڇڏايو، ڇڏايو، جلدي ڪيو. بابا، ٻيا مولوي مري ويا ها ڇا؟ نه، هاڻي ڳالهه ٻڌ، نڪاح جي جيڪا قيمت آ ڪنواريتن تي هوندي آ، گهوٽيتن تي نه. ڪنواريتن تي. هاڻي اسان جا 6 لک رپيا آهن نه، هن جا پئسا ڪٽي ٻيا اسان کي موٽائي ڏي. 6000 ڪٽي بقايا. ڏي ڏي. 6000. 6000 ڪٽي بقايا توهان کي ڏيان. نه، 6000 هن کي ڏي، بقايا اسان کي ڏي. 6000 هن کي ڏيان. اسان جا 6 لک آهن نه، ان مان 6000 ڪڍي هن کي ڏيو، ٻيا اسان کي ڏيو. ٻيا توهان کي ڏيو. ها، ڀلا ڪيش وٺندين يا پنهنجو چيڪ وٺندين؟ ڪيش، ڪيش ڏي، ڪيش ڏي چاچا. ڪيش. ڪيش ڏي بابا، ڪهڙو منهنجو بينڪ ۾ اڪائونٽ آ. توهان اڪائونٽ ڏئي ڇڏيو، مان توهان ڏي ايزي پئسا ڪري موڪليان. ڪيش کپن، ڪيش کپن، ۽ هينئر ئي کپن. ها. اڙي حالات نه ٿا ڏسو جو ڪيش کڻي گهمنداسين، توهان کي چيڪ ڏيون ٿا نه. نه کپي. ڪيش کپن توهان. نڪاح نه ٿيندو، نه ٿيندو نڪاح. ها. اتي رکني. نه ٿيندو. طلاق. اتي رکني هاڻي 12,000. طلاق وري ڪي آ؟ نه، نڪاح نه ٿيندو، پوء ٿيندو جيستاڻي پيمينٽ نه ملندي. منهنجا 12,000. 12,000؟ ها، ٻيهر نڪاح 12,000، ڇهه ڇهه 12. 12 ڇهه ڇا جا وڌايائين؟ ٻيهر ٿيندو نه. ٻيهر ٿيندو. ڇڏي نه بابا، ڪهڙن چرن ۾ ڦاسايو اٿئي. او بابا. ڪنگال آ ڀيڻا، پئسا کڻي ڪونه آئي. هتي چئي ته مان پئسا کڻي ٿو اچان. تون چيو ته ايزي پئسا ئي. نه ايزي پئسا، ايزي پئسا، جيس ڪيش. شادي ڪرائي ڏند مر وڃي، مر وڃي. او مائي، مار ته منهنجي پٽ کي. وڏا چنڊا آهن سائين. بابا، اصل ۾ ڏوهه اسان جو آ. تون مولوي نڀاڳو وٺي آئين. ستين شادي آ منهنجي مس ٿي ته هن کي ماري ڏي. پستول ڪٿي آ؟